جی I S P R major general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ دیمروئی ءَ جوانیں کردے ادا کنت۔ درستیں منصوبہاں سیکیورٹی دئیگ بوگ ءَ اِنت۔ آرمی میڈیکل کالج ءَ 1292 نودربر وانگ ءَ اَنت۔ سی پیک ءُ دگہ منصوبہ پادمال کنگ ءِ جہد بے سوب جوڑ کنگ بوتگ اَنت۔ D G I S P R major general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ منی واستہ درستیں سیاستدان ءُ سیاسی گل شرپدار اَنت۔ پریس کانفرنس ءِ مول ءُ مراد فوج ءِ واستہ ورناہاں چست ءُ ایر ءُ ناشرکاری ءِ بابت ءَ پاکستان ءِ فوج ءِ گامگیجانی بابت ءَ سرپدی دئیگ اِنت۔ ہندوستان پاکستان فوج ءِ ہلاپ ءَ پروپیگنڈا کنگ ءَ اِنت۔ پاکستان ءَ مدام اقوام متحدہ ءِ فوجی مبصرینانی کمک کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آمید گس سیاسی معاملہ ءَ دستمانجنی کنگ ءَ پہریز بہ کنت۔ بائدیں سیاسی معاملہ آمید گس ءَ برگ بہ بنت، آڈیو لیکس ءِ گپ ءُ تران سنگین اِنت۔ پیسریگیں چیف جسٹس ءُ سینئر وکیل ءِ نیام ءَ گپ ءُ تران باز سنگین اِنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ملک احمد خان ءَ گوشتگ کہ اگاں سپریم کورٹ اسکینڈلائز کنگ بوگ ءَ اِنت گڑا بائدیں سو موٹو زورگ بہ بیت۔ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاپ ورزی بوگ ءَ اِنت، ما حق ءِ سرا ایں گڑا سپریم جوڈیشل کونسل ءَ روگ بہ بیت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سوڈان ءِ دری کارانی محکمہ پاکستان ءَ ریلیف دئیگ ءِ واستہ اولی سرپ ءَ اِنت۔ 211 دگہ پاکستانی سوڈان ءَ چہ پورٹ ءَ سر بوتگ اَنت۔ تنیگت ءَ سوڈان ءَ 700 پاکستانی کشگ بوتگ۔ خرطوم ءَ سوڈان ءِ پورٹ ءَ سفیر پاکستانیانی واستہ کار کنگ ءَ اَنت۔ ملک ءِ معاشی نگیگی جاور ءَ ابید آؤکیں بجٹ ءَ سول ءُ عسکری ملازمانی تنخواہاں ءُ پنشناں 15 چہ 30 درسد گیشی ءِ شور ءُ سلاہ ہوار کنگ ءِ گمان۔ محدودیں وسائل ءَ ابید اے وڑیں گیشی کنگ ءِ سرا غور ءُ فکر کنگ بوگ ءَ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ ایف بی آر ءِ ریونیو کارکردگی ءِ سرا دیوانے بوتگ۔ دیوان ءَ ہاسیں کمکار طارق باجوہ، طارق محمود پاشا ءُ چیئرمین ایف بی آر ءَ بہر زرتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ کڈنی داتگ کہ ایف بی آر مالی سال 2022 ءُ 23 ءِ پشت ءَ کپتگیں ماہانی وتی ٹارگٹ ءَ سرجم کنگ ءِ کوشست بہ کنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ آڈیو اشکنگ ءَ رند بازیں بژنے بوتگ۔ ثاقب نثار ءَ نواز شریف ءِ دشمنی ءَ باز دور شتگ ءُ ثاقب نثار ءَ کساس 14 ءُ 15 سال پیسر نواز شریف ءُ شہباز شریف ءِ دو گلگ من ءَ گوشتگ اَنت۔ آ دوئیں وت گڑ بوتگ اَنت۔ آئی جی خیبر پختونخوا حیات گنداپور ءَ گوشتگ کہ سی ٹی ڈی ءِ تھانہ ءِ تراک موجودیں بارودی موادانی سبب ءَ بوتگ۔ تراک ءَ ناشرکارانی بہتام ءَ بندیگیں پنچ قیدی ہم بیران بوتگ اَنت، نو پولیس کارندہ، سے عام مردم جنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ سوات ءِ دمگ کبل ءَ سی ٹی ڈی تھانہ ءَ بوتگیں تراک ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ مردمانی بیران بوگ ءِ سر دلپدردی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اللہ تعالی بیران بوتگیں مردماں باغ بہشت ءَ جاہ بہ دنت۔ کلات ءَ عید ءِ درگت ءَ ہیک مڑینگ ءِ لیب جوانیں وڑے ءَ لیب کنگ بیت۔ عید ءِ شادیانی درگت ءَ چک ءُ ورنا درست اے گوازی ءَ جوانیں وڑے ءَ کناں۔ کلات ءَ اے گوازی ءَ دو لیبی بہر زوراں۔ ہیک مڑینگ ءِ نیام ءَ ہما کس ہیک ءَ پروشیت، بزاں کہ آئی گوازی ءَ پروش وارتگ۔ سوات ءِ دمگ کبل ءَ سی ٹی ڈی تھانہ ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 17 ءَ سر۔ بنداتی رپورٹانی ردا اے ناشرکاری ویلے نہ اِنت۔ ڈی پی او سوات ءِ ردا ویل ءَ ہچ وڑیں ارش ءِ شواہد نہ رستگ۔ تراک بیسمنٹ ءَ بوتگ، تراک ءَ شارٹ سرکٹ ءِ سبب ءَ بوتگ یا دگہ سبب ءَ، پٹ ءُ پول برجاہ اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ما مجبوری ءَ اتحادی سرکار ءِ بہر جوڑ بوتگ ایں۔ اگاں ما استیں سرکار ءِ بہر جوڑ مہ بوتیں، گڑا 2035 داں ہمے ٹولہ اقتدار ءَ بوتگ ات۔ پیسریگیں ٹولہ ءَ لوٹ اتگ کہ ملک ءِ بادشاہت بہ بیت، مارا ملک ءِ معاشی بدحالی ءُ بے روزگاری ءِ اندازہ اِنت۔ تہی تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ چیف جسٹس ءَ وتی تری ءِ گپ گوش مداری، مہلوک ءِ توار ءَ اش بکن۔ آئی ءَ تری ءِ آڈیو درست ءَ اش کتگ، چیف جسٹس ءِ راج ءِ لوٹگ ءَ بہ منی ءُ تیوگیں ملک ءَ ہواری ءَ گچین کاری بہ کنائینیت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راج آئین ءِ بردستی ءِ واستہ آمید گس ءِ پشت ءَ اوشتاتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گچین کاری نہ کنائینگ آئین ءِ سرا ارشے، پروش ورگ ءِ ترس ءَ آئین ءِ نہ منگ ءِ آسر تباہ کن باں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ نیمگ ءَ اعتماد ءِ ووٹ زورگ ءِ حال راست نہ اِنت، مزن وزیر ءَ اعتماد ءِ ووٹ نہ زورگ ءِ فیصلہ نہ کتگ۔ اے رنگیں شور ءُ صلاح نہ بوتگ ءُ ناں کہ شور ءُ صلاح ءِ ضرورت اِنت۔ گوادر ءَ ہوار بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ زری طوفان ءِ پیش نظر دریاورد ءَ الرٹ شنگ۔ جوائنٹ میری ٹائم انفارمیشن کوآرڈینیشن سینٹر ءِ ردا 25 ءَ بگر داں 26 اپریل داں بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ زری طوفان ءِ گمان اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر سید نوید قمر ءَ گوشتگ کہ ملک ءَ ہچبر آمید گس ءَ اے وڑیں دستمانجنی نہ کتگ۔ عدلیہ ءِ اے رنگیں دستمانجنی جمہوریت ءُ پارلیمنٹ ءِ واستہ نیکیں پالے نہ اِنت۔ اے رنگیں چست ءُ ایر عدلیہ ءِ عزت ءُ شرف ءَ کم کناں۔ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ عید ءِ وشی ءَ ہم بیگواہیں مردماں وتی دلدوستیں مردمانی ہاترا زہرشانی کنگ ءَ لاچار اَنت۔ آہانی گوشگ اِنت کہ عید ءِ روچ ءَ ہم ما وتی مردمانی واستہ نندگ ءُ زہرشانی درشان کنگ ءَ ایں۔ پنجگور ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ مولانا ہدایت الرحمان ءُ بلوچ بیگواہیں مردمانی رہا نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءُ ہزارانی حساب ءَ بلوچ عید ءِ وشی ءِ روچ ءَ ہم بندیگ اَنت۔ پنجگور ٹو رخشان پل پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک پل ءِ سرا روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پل ءِ پرشت ءُ پروش ءَ اے سفر کنوکیں گاڑی کجام ہم وہدے ءَ ویل ءِ آماچ بوت کناں۔ چھتر داں ڈیرہ مراد جمالی ءِ روڈ مزنیں مدتے بیگ ءَ پرشت ءُ پروش اِنت۔ چھتر روڈ ءِ جوڑ کنگ ءِ واستہ کروڑ ءَ کلدار ءِ ٹینڈر کنگ بوتگ اَنت، بلے دگ جوڑ کنگ نہ بوتگ۔ خضدار ءَ گاڑیانی رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک جنجال پیش آیگ ءَ اِنت کہ رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک ءِ شہر ءِ تہا زرت ءُ زور کنگ ءَ ءُ پیدل روگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ اِنت۔ خضدار ءَ ٹریفک ءِ قانون ءِ ہلاپ ورزی کنگ بوگ ءَ اِنت۔ واشک ءِ سیمسر دالی ءَ چہ بنکی آسراتی ءَ زبہر۔ دالی چیک پوسٹ ءَ بگر داں خاران، مکران، کراچی ءُ اے دگہ دمگ ءَ روکیں مزن دگ ءِ نزیک ءَ مزنیں آبادی یے، بلے پہ مہلوک ءَ ہچ آسراتی نیست۔ چہ خاران، کراچی، بسیمہ، مکران ءُ اے دگہ دمگ ءَ آؤکیں مسافر وہد وہد ءَ واشک ءَ روگ ءِ واستہ دالی چیک پوسٹ ءَ ایر کایاں ءُ اودا آہانی واستہ آسراتی نیست اِنت۔ سوراب ءَ گران نیادی ءَ دیہاڑی سر کار کنوکیں پوریاگر ہم تکانسر کتگ ءُ ملک ءَ اے وہد ءَ تاریخ ءِ گران نیادی اتکگ۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ دیہاڑی سر کار کنوکیں پوریاگرانی گوشگ اِنت کہ ما تیوگیں ہفتگ پوریاگری کنیں، بلے گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی مارا ہچ پچ نہ بیت۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہداد کوٹ ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءَ مہلوک پہ پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ داں دور دراجیں دمگ ءَ مہلوک ءِ واستہ آپ نہ گواہیت۔